پرتوخانه بدرخانیان صلاف بینرین دوک تیوی اس اسماعیل طاهر ده خلک یکانیش برنامه پرتوک پیشکشی هوکم پشتی وان هر دو گرافیکان ببگرید. جارك دي صلاف بينارن هجا اف حواله بجنيل دفمر نشتي ناخدانه به پرتوکیه اوه کو و خلقا برنامه شنده خلقی دی آنش همی خلقی دی جداد کردن اوه رنشتی برهفکره اوه یبویا اگر کو اف پرتوکه بیتا بجین نویسین و آماده کردن و چاپ کردن کفته بردستی خوانده بایان خدان پرتوکه یه بجینی رسن نویسره که هجایه هزار رحمل گوره آیدن عنایت دوسکی نویسر و پیشمرگه اول دف مرینشتی ام جلب خیرهات ناوید کن سیدای برس نویسر و روزنامه‌وان شیرزاد نایف اوی کو اف بجین پرد هنش بن توزا میجوی رزگار کنیم پاریکاری و مالاوان همی جاره کادی نویسینه و دیزاین کرین و برهف کرین و ابرو که خود به پرتوکه داد بینن کو پرتوکه جب نابه رونده کت آسنی نابه نویسره و رسن آیدن عنایت سرات یادانان او اگر بویا کو اف پرتوکه بیتا چاپ کردن پشتی مرناوی از سبنا به هب خیرات نکا شیرزادی کم صدا تو جلب خیراتی سر جواب و دلیبه برنامه پرتوک تلویزیون دوکه کاک شیرزاد اگر ام بحثی جداهی یا بیر نشنب کهش بر خلقی دیر برنامه کتو مروفه که تا پرتوکش مرنه رزگار کری حکمنده کو یا حواله کتابو تو وکی وفاداری بهفکاری جلب نمالوان کچاوی و خزاناوی ام بیجین دست پی که آیدن کی بو کی و جدایک بویا چه سال جدایک بویا کودان جیاناوی چه بوینه وکی تنیاسی یعنی ابخو کاک آیدن برنیاز بو ممتاز دوسکی بله او ايقوني باب خوب طبعا الصاله 1957 جداك با البغداد التاخي غدير ادبيجا اللي بيجي جداك بيا وجيان خو يعني هل ورا بدل العراقي البغداد والباشا الجيش العراقي باليسار وكيدي
قالك بنام الله كرد پرور بون يعني چیز که کردینی هر دلواده بو راست ناف بغداد بو ناف باشه هر راست جرگی لشکر عراق دا شل کیا بس هست طوال نتوي قالك بلند بو يا برز بو يعني هكذا بيجن طبقة جدا الدسوزية دا تضاف جرگي دجمني دابي وكرديني الدلتا دابيتن بيجا كاك ايضا برادرين بو قالك يعني حواله من عمري بو چند سالم حواله تقريبا بياوي لشكري دا ما يشول كي هر راست بياوي ميدياي جدا نویسینه و اعلام اتصال اجبار هندی اجبار دلسوزیابی چونکی او کسی که بدی مای وکی کم اندام بو چاپ دست دادن سال 2009 اجبار نخوش شکره و قهر بابوی در کتیری که بابوی جی بیشم اجبار هندی چابتی بینه چابت خوش دست دادو بجد دیمایی شر داعش يعني او بتر من يعني اسبيع حسام كتشان دلسوزيابي بمن محاولين كان ديف مرايا يعني وقت الشريطة قالك جامد كده هكو تشتك تشيد بو مثلا حالي وروشي وقبلي يعني التلفون امر سي تشارجر كنت يعني اي بتش دي بتش خزانه اي تلفون امر دري ديف مرابو يعني تشتك تشيب بمت كده هند دري ديف مرابو يعني دري ديف بيش باقي خرر تشتكي بقي هاستا كنا تاوي هر متابعه بيش مرقيت كده افهل الشداع السر كردستان تشري هات يعني وحاس كده الويله يعني تشوف نبون معوق ونتشو حاس كده نفمد ابا الشريد ابا هر اجامل ميجي وقت افتشتشو يعني من في اوقات السوزيك از بو در برم از في بارتوكي او ملودي كوتشيكتن اسبيرابو هروح قدامك قياسي داعي قالك لما من كيم حتى اشم از في كتب كوم بكام وكما كتب چونكي دم يكيم بو المدفي ام تشليوي دا وك اهانگه كو تابيني چكن ات چل روجيا و فاتاوي دا كو صلابوري بول چاري هي وسي 2019 سي هي و 4 بو بله وما تشليوي ال 15 5 خصيده و بفضروش چنين يعني بر پنجشنبه و عینیا بله بهم بدانا اگر تو بحثی رول بنمالا و بابا يجيب که تا بگفت که بحث کر امام دیرو نکن بابا يجي كار افسر عسكري بو الجيش الملكي العراق او جبر بر كرديين هم بو نفيكن بو سماوا الوصل بغداد بو جبر هند يعني قالك پروردكا يا پيشمرگاتی یا کردینی نشا خو ممتازی آیدن عیاد دا اجبار هنده يعني قالك در دستريون خوشید دیتین وكي تيجي بنا مالوان نافدارن كو پيشمرگان دل ملا مصطفى شورش ايلان اف مالت ساركيا كو نافدارن يعني اكيد حكمه يوتشندك او خوجي يعني دبر الصالك قالك شورش ايلان الويري مازنتين داستان لومان الويري عطي اسبيتن اتناف دامون يعني قالك رولك باش دي قال پيشمرگي و هيوان جديد قال اجبر هندجي يعني علاقات بيد قال كردا وقت افسر والجيش العراقي عطى دي خستن بو سماوا بله ام جاركاتي فكرنا سر ايدني ايدن استويه روشنبيليه چوا بود دستويه نویسینه او گتارت دانا روزنامه افرو عندك روزنامه دي كتب اجهي تو يعني استويه هزراويه نویسینه چوا بود طبعا تشتكي جواز براستي يعني هل بجارتناوي بوابات ومعلومات بيتي خاندوات خينتين يعني قال تشتي سرا جراكش اللي قالك افكار باش تفهمون يعني نيجي كبنا بين منويد يعني بو هل بجاردنا مانشيتا توصل قالك يعني زاويه تيش بو يعني وكي هورجا كنا منافسك الشريفه قلت بيننا بين منويد هبو وهل بجاردنا مانشيتي توصل نيسي طبعا قالك الجواز من شدي قالك قطار بالافكين و چه تايبتا لشكري جل سر نويسينه توي هبو كو لشكر و افسر مفاجئ كان اكيد من او كسي عسكري بيتن وقت نويسيتن بابت اكيد خبابات السياسي جدت الجواكي جي بجاك تشتكي السياسي بنفسي وعسكري بي وتكون تشتكي لهين يعني افكاسي مدني وصل هزرناكت بيتا قوترك استراتيجي وسط يدعي كان قلم دان اجبر هندك تشتوي سرنجا كيش بو و ام بيجين دفو ازمانوي چا وقت ديدارت راديو تلفزيون بشتي نساخ بو جاف نماين هر چياوي رولي بگيريت اكيد بتر يعني بتر بو يشاقك شو يعني باشر لي هات بتشوف داس دان بتر يعني بتشوف ديرك السياسي والعسكري يعني هي وقت الشهر 11 قالك جلسات التلفزيون الشرب العسكري يتقالك المفادار الدان وتشتري هم يعني درست وصدرت كفتن الشهر ده بله اجبر هنده يعني اصلا موجود اس رومانوي الصح كمك الصح كنك بويك وهر بمي وكيدي رومان الدفار مال بادينان
قالك رومان نفس يعني نين كيم رومان كيمن هرچند أبا نا رومان وي نويسي أبا راستيك يعني حقيقتك يا جوارية مكلا جروجا كاب سريوي هاتي يا درست بله جروجا كاب درجة 58 صفحة لا برادا ونزيد 8000 امدي برفره اين سر كتابي بس مدبيا هشتا از دمي جلتا بورينم از بحثي تويت وكتاب كم ابيت كوتشين هندك جارا وان كاغزا وان نويسارا اش ناف بجين كتاب و تشتيتوي دربي خنو روناهية ببينن هين چوا يعني فيرولي سانجينن بوين وقت كان يعني شيناتو پرتوجاکا آیدینی چاپ که احتمالات تشیای پرتوجاکا خود چاپ که آنیا بر همه که گلک یه بجنی نافدار آن ورگرانه که پیبونو مونش ادبیات جهانه افشوله هین کنید آماده کردن هنده پرتوجت مروه چوینه و غیره چه گرینگی آخو هیا؟ اما راستی يعني نأوى مروف هكو بالإنسان خود فترة خو يعني أيوب خوش هر وقت قلت أفضل أيضا رحمتي وقت قلتي إنساني أناني يعني حاس كهذا ميجد بوي بيتن هميم كاس بتنه بو على خمر وان كاسك خوش تفيد ديوي كان ديكت كوش خو بتر بفتن اكيد منجي يعني من دتين سي كتاب من كتاب نكينا بس اصلا بيوي كتاب كان تشترش خو من يا من او يعني اس مديد جرينترش من چونكو اكيد كاسك وغير كتاب ديارك بيشكش يبقى نوفي يبقى راح يبقى وكيدي مر في خمر كان جيف دشيد او ديكتن جبهند يعني افتست ولا يجرنج جلك الوصف أكس برهم هبيتن ونشا بتشوب كتان بنت هبونه وتبشي يعني تيت هبونه دا أو درسوزي ما زنترش كتب خوب كي صباي بالكي خدنا كد يعني أمر دي وغال كينو هندك دي تجتمع إنه وجوده تشوازاني اف رومانا نويسيان يد ناف أوراق تويداهي أنا أبخو أفا تجيبو كوي راستقينا وأبي تربونا جوتار يعني بلاف كلمة جوار دقي بيشمرجة ده بله بله كلمة تشار يعني اف نوفليتا اف رومانا وكو جوتار يا بلاف وي بيشتر بله جوار دقي بيشمرجة بله وبهاي كارير الشيخ فرياد بارزاني سر نفسر جوار دقي بيشمرجة بو ولكن باشه بهاي كارير يجرق كربو وشاندنا وان جوتارا هر جوتار چهار نزدیکی 4 صفحه و 3 حدث 4 صفحه بو وكنا چهار بشك يعني وقف بشك ما همي ما كوم كرن بشتي بوتشلياوي ما كوم كرن كجاوي اي بومن المال اللي جارنا في جوار هندك دف مجيبون تصوير كان بوم فرق كرن وشنيكا تصوير يعني فيسيني ما يكينا بيف ما تيبليدان كي بالي هندك حواله هاي ما كر وبشتينكي ما يعني ما كوم كرن وما كلا تكستك وما ديزاينك داي ما كلا كتب نزيكي رومان اللي هات يعني جمارة بيفا نزيكي رومان اللي هات يعني تشيرو كدريج هاي رومان هاي بس قال 8000 بيفا شوف بوري بيت رومان أبى نزيكي 8000 بيفا ما كلا رومان أبى توي تشكو دان بيسنا يعني بشتيش زندان در كفتيان أبى بشتي زندان در كفت بالي أخو روندكت أصلي رومان كاب نزيكي 6 صالة زندان كاظمية ببغداد يا هو الجيل عسكري هو باتشار شعب باتشار استخباراته جرد بو ديال كان ضابطة قد عرب جردبون أجاري جردنا أبو وقت الدوام خل اليكا هزت تايمد بو وأخو ما مستوى كوماندو يجيبو يعني رولك باشا بدنا في العسكري ده عسكرية كي جالك زيرك يعني أكيد بيجني بيشكش بود بيوفي عسكري ده وقيافة توصل يعني خوسم بلدي صد بالدا دينا بصرف كان بهاي مخصصة سمبلتي يعني كو وقت عسكرية كي دجوار بيجا وقت هنجي افتشتشي بيجا البهوة عسكري بون هلا بين بدن أفسرة تلفزيون وكيل بو صدام حسين سركي دكتاتوري بورباغور جارك درك التلفزيون ده شو ماله سر مال العرب جاري قازرات كده شو ماله جاري قازرات سر طباخرات كده نفدار أو عندك أفسر بيت كده كان يعني وكي صفقاتك بكر أو شيء جرابه مجرد جاب بشتينجي حتى جرتم بشتي فتاكي بينازاني سرات شو الزندان داشني كاي حقيقة يزاني كسرات شيء أجراد جرتم يعني رابورت السراتي يعني بيش مجرد كرد بو يعني وكي هجادك يبو تشكر وأبيدي كر وجاشني أف ريدان في رومان الزندان ده التراجيدي جلق يعني أنا وصف كان هنا خوش شديدي داس بكرن
وهر روجك يعني هر روجك قوي تقول از كان جدان ونخوشي الشارع درون ديال بيتكر هر روجك وكي رومانك يعني بله ما بيجا ابا وانا ايش هميا يعني بتر باني امتي اجبار كيمياء وقتی و بری بچینه ناف براکی ادی بسیارکا کرد کم چند ماه زندانی و کنگی گهشته پشمرگی لشری پشمرگی کردستانی اخو ابيد بالضبط بين هناك كان صلاة بس كشويد بيجي 6 صلاة ودكتور حميد بافي حفظوي نيزيك بو دكتور حميد بافي بالاف كيك و صالة كنا هيوا ما بود زندان دا يعني حشتي وششي حدا دولة انفالا بشتي هنجي بري هنجي بله ونطويك الدهوك يبو بله جاشتيا رزت لشكري كردستاني تشتكيني اضافي بجم باورنامه خويا لشكري كريا ديال لشكري كردستاني انا هر سروي بله اكيد وقت الجيش العراقي رتبه نائب ضابط احتياط هبو قوات خاصه بس وقت هات كردستان شو اكاديميه عسكريه الزاخو بله بلا رايت والجرت بله بلا بلا رايت تقاعد بو بله عندي دستيريه ورجرين بو بيجين نوف براكي بينرن هجا نوف براكي ودبا جاري دبا بينرن هجا جاركادي صلاف كاك شيرزات ام بتر بحثي بشينا بحثي بابت نويسينوي تا چه بيزانين هنا اف بجين باراجراف انجي درجه في روماني شو وقت هاتين نويسين تبيجي بري نوطاي كي بويا يان بشتي مستقر بويو ماني الصالة 1986 هالو جرتن مالي تويل بشتي در كفتي بشانس صالة نوطة وصا هي دي خربكي أي بخب زمان عربي نويسين زمان عربي جالك زيرك بو بس خزانوي ما خبط مال احمد اوجي قالك زيدك بنويسين تصا اي بوال جروي كچاوي هاري كاريا كچاوي باشه وقت الجوفارا پشمرگه بلاوم كردي بلاوم كردي بلاوم اشتهاتيه ورگيران بله هر خزانوي ترجمت ورگيرا كرديه بله بله وباشه با عذاب بسیاره كش برقائي كده احتمالا من نكر بيت گوتار وقتی وی بو هوت نویسان با روزنامه و گوارا عربی نویسان هم کردی نویسین کردی من اوی هر هاری کاریا مال يعني يعني يدسهل بود كردي وعربي دا بس اف دقب عربي نويسي اكيد عربي وخزانوي خبات خانه كريا كردي بله تا وكوروليتا يعني تعرف اوراقها تشوا ديتن تشوا ليكدان تشوا بونا نوفليتا كامل تشوا تشوبون وجي كودانت بيجن تشوب كرنوبي اجا تبشي بحسي اكيد ماني وقت يبيد نويسين تشوف نبون دافيد قلت وكتشوي ايت نويسين قلمي نويس الورقه هنگی او بو ما فرد کن گوارد هنگی پیش مگه میجیل بیرش شل کرد ما بو چاپ کردم ما ایران خاله ما نشرت کن بس پشتی هنگی مانه وقت ما گوید کتاب چکن گوارد هنگی پیش مگه هنگی راست یا بو شولی يعني نادر كل كيش درنا كفيتن بجا ما تصوير وهو تصوير وين ما بو جرتن بو نوان في سينا كشاوي دغوفار دا ايكل دري خستن جارك هادي خرت هادنا تايب كرم با بله وقتی تا چی رو که خواندی تو جی نویسری تو جی روزنامه نویسی تا بجین شارازا یا سالا یا هی تو چه وان پیوی توی هر سنگینی به چی رو که به سرعاتیه یعنی حتی بجین به رومانه اف رومانه بتر نزیکی جواری چکا بخور جواره اف تشتی تیده هین یعنی گلک هندک راستی نهینی تیده هین راستی تیده هین چیلوی نابنا آشکار کردن هر کسی بخینه تو لیک بیاره تو جیانوی او تشتی سریوی هاتین یعنی شدت دیار کردن بو وقتی تشتی با دکومنت که قانونی یا سوی درباره او رفتار رژیم عراق کردن دیال کسی زندان و بله بله هر وصف بردان آزاد کنه وی زندان گلک اب زحمت بو بس هکر فشار نیف دولتی نه خود پرتکا خوش داد بیجید يعني فشار نيف دولتي السر عراقي ويعني او زيغ بونا ديار بونا او السر دري عراقي ديال زندانية خود كتن يعني السر هون كلك حضراتك باش بو اجرك و بين ازاد كن زندان دا بس رومان خدا بحث كتن يعني كيس بخيني ديزاين يعني بشعته جتا او واد ديال السر دري واد ديال كتشوبو يعني أبا معاناة السجنين أن يتأشكنجدانين أن تصوير ترسى الرجيمية نوبارزة دا أكيد همي تشتت ده هين أفهر سجدين بل هماش نوي روماني دي رونديكت آسني چاو آسن كتاجير يعني أخود نايت وك آسنك يعني
او خو ايضا وشنی عاصم کتاگیریش بروان ایش و آزاره كسا كي بهيز بيوفي لاشكري يعني بهيز عطال جلك يقود ويزيرك وكي عاصني وخاصة ومستوى كوماند قوات خاصة وتفيدي تشوب يعني وناف لاشكري العراق ده كان ظلامينكم ما زند دفهبوا وكان هستكم ما زند اف همي يعني التسجيل بيت كان ديركو يعني كان ولا هات عاصم كتاجيري جاشتي ولا عاصم كتاجيري اجبر او سنه ديال العراق ديال بيتكر يعني رونجيت اصني زيكاناين اصلا كتاجيري بله يعني منشطه كل سر پرتوکتیتن بله سر و معاناتا بيجين ايضا جهشت بو چپلا لشکری بری خانه نشین بیت و غریب کرد سپلا راید خانه نشین براید یعنی هر ما راید بله و یعنی چند سلامت نا پیشمرگات یه دکو پلاوی جلك بهر دمازراندنا لشكري طيبة الزاوية هنجي هيزبو أوي يعني جلك يكاك بتشي دمازراند بنواته كان معظم بو يعني يا كوماندو هيز الطيبة سنة استعراضات عسكري يعني أوي جلك دستجي باش هبو تشيكنا لشكري طيبة الزاوية ده يدمي وبخاري كاري سيد عزيز ويسي لواء عزيز ويسي أوجي بشتغل بوبوي إيش بلي دكتور حميد باوي که دیل سروی نویسیه و که روزنامه وانا و که نویسه کو تشتک سروی رومانه نویسی بید انطباعاتت خود دیار کربن آنها اون انطباعات چوابون اگه خودتون نواجی نبیشی چهاری شنینه وکی ما مستا ربر فتاح اوی گرینگ یک باش ده طایبت او گوتارت بی اولیوی راسا حکمت زیب کیشی یعنی هفال یک باش گل هبو حکمت گوتارت اشتوصا وقالك حفلة يدراوشن بينا نخبة قالك بلاديري تين بيوع عسكري عندك السيرفي روماني بلاف وينه يخواندنت دكتور حميد بابي بسوي بله او انطباعات وان برادرات شو السيرفي دقي يعني وان شو ورجر شو بس ناويكر يعني اكتيف نشتكي ايجابي يعني جرينج ببيت ادان افريدان التدا يعني قالك بيشنياز خزانه بيشنياز كان وببيت فيلمك دراماي فيلمك يعني ببيت فيلم يعني ببيت السيناريو دانستاندن ومخرجك هبيتو ببيت فيلمك ايشو آزارت زندانه واشکنجه اما پیشنیار جمع رکا تلفزیون دهو که آراسته هنرمندت دبر آبادی ناد که اگه وین امده دانه اکاوه دینه بشن وکو برهمه که سینمایی مفایجه بکن دا خوازه که یعنی شیرزاد نایفی وکی اف دقه خواندی حواله خوی آیدن دیتت نوار رزاده آن اكيد ازيد يا الجامعه لا يعني تقوت نوار رزاده ديت وقت تتخوند بله من نوار كسايتياوي وفادارياوي خراجرياوي بله اكيد يعني انسانك يعني مشكوي هكو بجن جلك جواز بو هذا كنا مربك باقل بقلك يعني أبخذ بدنا مالوان خوج يعني ما مي أكلام صاك يجي كسر برنياس الدور كه بحسيت كتن أو أديوي جيتي أو خمان يجبر هندي كاف تيروك أو ديوي يعني يحتوى غير كي أبخذ الدش عراق هنجي أمر فاصل بو حفت خسيرة إيران خسير كربون إيك شبرة مربو بجا أفسد عراق همي أفت الشرع العراق إيراني دا نافدوا دابنا إيراني استخبارات إيراني بيشتي هنجي بيشتي يعني أزاد عراق وعراق روخيا يعني رجيم عراق روخيا أفسدت همي يعني إيران تصفت حسابات كنا بريك استخبارات دخول العراق يعني دا سيقالك دريش إيناد عراق دا أفسدت هنجي جيش عراق نافدوا خرال دابون يعني بابي أيضا جيك عنايات أو يكشف ضابط أو أكيد أيضا أو كشت يعني نبي يجري نبي ممتاز طبعا يبني ممتاز نبي أيضا والرأي هذا كردستان بالبيت شنده بابي اختيار كربو ووقت كشتي هيا يبتنبر يعني كشت بيرامير كشت دوانجة وناس نوعي جل خبر بل إيران دا يتبلك أفرانكسة بابي فرانكسة ما كشت مطلوب خبر كيران يعني سحكي تلاشكر العراق ده العراق يردبو وإيران ليه يجري أبخو يعني إنسان كرد پرور تيروكوي جالك اف بنا مالا و اف مروفا البشتي نوطوئي كي او الرسلي هاتا يجرتن او جهي كي باش هاتا دامبي بشتي نوطوئي كي خالد چي بجم هما يهات ابناف لشكري لوك هر پشمرگي يعني رزالي هاتا يجرتن خو درنكترين ميدالية جي اوائك هل جريتن پشمرگي بيتت خزمت اولات خدا بيتن زنداني سياسي بو خو
ابان السر زندانی سیاسی جته هجمارتن اگه ام وجری نوی دقی افدقه چوا چاب بود که چاب کرد که مصرف لی کرد او خب هل كيف تشيليوي يعني دم ما يكرد بقلك او خب مالای بخو يعني خزانوي يعني ما زاختنا بستي خو بقرت و شي كنا كتاب از خوي برابوين ديزاين توصل نويسين او همي بهروا بون ببرام بربون خو بخش يعني من بوي شي باشه اجم بحثي چل روجيوي بكين او كودان انطباعات هوالا السر ايدني سر في دقي چاوبون بومديار وقت هيك نبسلك وقت وغير كده يعني شنيكا بتر يعني ديار من يعني بشتمان ديار سوزداري مشاد بيت خو نبسلك خو بخش بان هل بوتار نبيسين خو بخشي يعني قالك جا مكافأة جوال نديرتن بس بشتين يعني وقت كذا وغير كده شنيكا هم اللي بينا خدان يعني هيك بالي هنجي هوا بتر نزيك بانا قالك باشتر بو ايش بشتين هيك هرچند كده ازجا يعني يا خو من نديد يعني تشتكي بيش تشكس تشتكي وكي خاصة بتشكي في كتابه بله وكي دستك نويسينه يه بردوام بتر و نویسرت هاتا نیاسین یان وکو شارازای که لشکری یان وکو روزنامه وانک تا چه ودید؟ ما هر بیگ يعني نویسره که سربازی بود وكي دي هوالا که يعني خوش تبي بود الشعبي بود قالك هوالا حاجت که قالك ديار يعني استعباد الخوش يعني تخوش الشغل بين نزيق والجلمة وهن جوان بيكفت شو مثلا خطرين يشتين استعباد تويت قالك تخيم استعباد تويت يعني ثقافي بني معلومات بيزاني قالك الباشا ونشكو أو خدر شوي بيمان جها راجعاندين هو البيروت صالح حفتي بشارع بزم زانكو أمريكي لبنان بهند معلومات تويت قالك تفول بونو كتاب قالك تخان بيشار ساعة بس كتاب أو حتى مامي قالك جابي بس بخين ديك جابته دكورة بنخاندره حتى دي ما يبلاصته ولا هاتي. اف دقة هكا اجباري خبزة قباري دي بيجي كيما. تبيجي آيد النجاح اشتيا بردوام كات آن هماوي فيها بيجي رو جبتن ابن بيسيت. أكيد ما أود بيجد عندك ريدان يتبرز يعني فترة أوي زندان بيجي هالروجة كرومانك بس أول إيش همية يعني برز. يعني أم فيها بيجم أبد دقيقي همية أو جيانا خداش في راضي بوكو اف پنج شش بر پرت هران نه چی رو کویا زندانی بگویزن آن تزرایی دو بنده جدیم نبیست و نگهش کیه اكيد قالك هوني قالك همينه دارشتينه هكا دارج من دو جهان دي بي بس اول اول بيش تشوف وقيدي كتاب بالامكانيات كم يعني ملاويت ما كتاب تشوف كذا ازجا خلمانه كلا خدان يعني ما قبال بجيك تشيك وبحجم خطيش قالك بجيكا ستاندر هكا بارتوك اي فور يعني شنو في اي فور بتربو اكيد باشتر بيت ابل قباره نویسین یهیره و پرجیه تجی کلی دان چه مثلا کن بس ودی یاره پتر مفهوم جهی چترش کتو جلک ریب دیا يعني نوفي رومانه جلك رونده اصلا نوفي جلك هكا اس 4 5 خلک دو ماهیه یه برنامه بدم شیرزادی شیرزاد کو آماده کردن وی کاری راوی او شیرزاد کیه او شیرزاد بو يعني اف بجين دست پیش خریه کرد آنیت وکیته اوید پشتی و غیر کردن هندک نویسر و روزنامه نویسا چه ناف بر پرت واد گرن و بر همت واد در تخن هابم بچه بحثی بی مجاری بچه کتو ایشوانی خب بالنسبة للنبيسين من أسخو أخوي بك عسكري أجا بك يقبوني تقريبا وكي براي مبو يعني بشتي وغير كي يجيشني يعني متشوزاني يعني هري موضوعي بحث كر ومن كوشان يعني كان بحث مذكر كان فيديو مذكر يعني دريفة شبه كم بين بيجا من شواب يعني حاجة كناي بو من الباند قالك نزيكي من بو يعني هروك أفشل من بخوكي نبوي كري يعني من وجدنا خوب مرتاح كر مروف وجدنا خوب مرتاح كر أو دنجي قالك بلنده يعني مروف ادجهيته البرهنده يعني في أفكار منكر قالك باشه دست هوت خوش بن اگر از دو ماهی بسیار کم از دی بیجم اوی بخو بوتا بحثی به چی روکی کریه کو او بران برتر انتخاره چند یه متحمس بو چند وی چوا اف چی روکا خود دید حستر جاره که چا ببید پشتی کو گتارات یا بلاف کرن بله اکید بون بحث کرد به هر وصل بحث تستجي ما نطش فكر بو يعني جاشتن بروجي الوصول إلى الشمس يعني كو جيانا خو هم كده بارتوك بس بخابط نش هم يتمام كده بروغيره ابني فكر بو
يمكن شيء بيد البرداس كتابي هذا عندك تكست استوديو نویسین يعني كل جانا خو همي بيتا كتاب وقوار تشد خو ما يجيب يادداشتنامه و بیرهادنت خو بنویسیدن هم هیوید یعنی اوج روژه که روناهیه ببینید از کاک شیرزاد جلک سپاسیاتت یم جارکادی کو اف برهمه آماده برهف کرنا هوا جهشتیا چاپه و جهشتیا بردست خواندوانا از دست خوشیل داد یم دست خوشیل و حوالات یم اوید هزرت هندی داد یم چند ناف کاغذت حوالت خدا کار بکن و اگر برهمه که حسای باش هبید پشتی و غروا و وفاداری بوان چاپ بکن دیسا جی هیوید یم او برهمه وی دی اوی یادداشتنامه و بیرهاد ندویجی دیسا کار ایتدا بتا کرن هر چند یه نیورو لنگ جی بیدین چه دلش کنه ایتا چاپ کرن دوباره از جلک سپاسیاتت کم بخیراتات نبجار اکادی سپاس کوهین میوانت مبونید برنامه پرتوک تلویزیون دوکی اجواس سپاس هاوت که بو وفاداری و تکوشل ها به خدمت بی برهمی جلک سپاس بینرین هجا الویری اف خلق اب دومایی هات حتی رنش نکادی و برنامه اکیدی بمینم خیر و خوش